دراہ بات ئے۔ من صلاح الدین بیوس، مراگش انت سید نمدی، نمدی انت ششمی کہ اے نمدی سید ہاشمی ءَ چہ بحرین ءَ 12 اکتوبر 1961 ءَ پہ واجہ جمعہ خان ءَ نبشتگ۔ ہمبلیں بیل واجہ جمعہ خان، وشدل ءُ شاداں بات ئے۔ چو پہک ءَ دیر نہ انت، بلے بزاں 2 ماہ بیت کہ پہ شما چار بے رد ءُ بندیں گال شکساتگ ات کہ دنیگا چم پہ آیانی پسو ءَ راہ ءَ انت۔ نزاناں داں کدی راہچار بہ باں۔ اگست ءِ ماہ ءَ دگہ دو نمدی پہ گجر ءَ دیم دئیگ ءَ پہ شما دیم داتگ اتنت۔ امیت انت شما پہ آیانی منزل ءَ رواں کرتگ انت۔ اے رندا پدا ترا میاراں تریناں کہ اے نمدی ءَ کہ پوش ءِ تہا انت، پہ گجر ءِ ملک ءَ دیم بدئے۔ من زاناں کہ دستگٹیں مردمے ئے، بلے من دگہ کس نہ گنداں کہ منی اے کار ءَ دلجمی ءَ کرت بہ کنت۔ پمیشکا ہر وہد ترا میاراں تریناں۔ باز روچ انت واجہ عبدالحئی ادا اتکگ، دو گشتاں پہ منی گندگ ءَ اتکگ، بلے انی باز روچ انت کہ نہ گندانی۔ من گوشاں ماہتاک ءِ چاپگ ءَ گلائیش انت۔ چشیں زوراکی ءَ مہ کن، وتی جاوراں مارا زانتکار بہ کن۔ تئی سنگت سید ہاشمی۔